خدا ڄاڻي ٿو ماڻهو گهڻو ڳالهائيندا آهن، مان ڪنهن کي هو مانجا سڀ اهي به ڀائر آهن، جي مان مانجي خلاف ڳالهائيندا به مانجا ڀائر آهن، جي اسان کي گهٽ وڌ ڳالهائيندا به مانجا ڀائر آهن. ڪي فيس بڪ تي اديب آهن، الله انهن کي به خوش ڪري. خدا انهن جي روزي ڀلا مان کي ڳالهائڻ ۾ انهن کي روزي ملي ٿي الله خوش ڪري. مان مثال هڪڙو ڏيان ٿو، اسان ڪاٿي ويٺا هئاسين ته هن چيو سائين هڪڙو چانڊيو وزير ٿي پيو. اسين ڇهه ڄڻا ايم پي اي هئاسين، ستون حاجي رسول بخش خان ويٺو آهي، جيئرو جاڳندو آهي پڇجوس. مان ويٺو هوس، مان دل ۾ خوش ٿيس، اها پراڻي پوئين گورنمينٽ جي ڳالهه آهي ته مان خوش ٿي ويس، مان چيو يار هاڻي ادو منهنجو نالو وٺندو، هاڻي ڀاء آهيان ڀلا مان ايڊوائيزر ٿي ويندس، وزير ٿي ويندس. ته سردار خان مان کي چيو ته حاجي رسول بخش ٿيندو، تون نه ٿيندين. اها سردار خان جي حضور ۾ ٿي. شروعات ۾ ٿورو مان به ڏکارو ٿيس، يار مان ٿي ڪريان وزير ڀاء سان. ته مون کي چيائين برهان زمين ڪنڌ هيٺ ڪندي ته هيء زمين آ، هتي کٽي پوندي نظر، ڪنڌ مٿي ڪري ڏسندي ڊگهي پنڌ آ، ڊگهي منزل آ. الله وڏو آ. اها هن جي سوچ آ، هن جي ڊگهي منزل آ، هن جي ڊگهي سوچ آهي. هو ڌر جو خير خواهه آ، هو سڄي جڳ جهان جو خير خواهه. هڪڙو ڀاء پوء ته اٿي چوي ته ڪنهن سردار خان ڪنهن جي کي ۽ مان وڙهايو آهي. اسان هميشه امن جي ڳالهه ڪئي آهي. ماڻهو ڪي مفاد پرست هوندا آهن، ڪي پنهنجي فرق تي ڳالهائيندا آهن، پر اسان پنهنجي تخم تي ڳالهائينداسين. اسان کي پنهنجي اسان کي پنهنجي قوم تي فخر آهي، اسان کي پنهنجي چانڊين تي فخر آهي. الله ڪندو ان جو منهن جنڊ سان آهي. چانڊيو آسمان تي ويندو. ٿيندو، ڪو اي آء جي ٿيندو.